اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ باقی ساریاں نا تساں جناب، بات جتنے بھی ہیں، انہاں ساریاں نا موقف سنیا۔ اصل جیڑی سروس روڈ نا شروع کرنے نا مقاصد ہے، وہ میں کیونکہ بیسک سٹارٹ تو شروع کرساں کہ جیڑی ڈیول کیرج وے ہونی ہے، اس ڈیول کیرج وے نی سپیڈ لمٹ ود ان پاکستان جیڑی ہے، 50 ٹو 70 کلومیٹر پر آور۔ ٹھیک ہے؟ اگر 50 ٹو 70 کلومیٹر پر آور نی رفتار نال بندہ کوئی ٹریول کرے، تو اگر کوئی گڈی اگے کھلتی ہے یا کوئی بچہ آیا، کیا بندہ اس کو بچائی سکنا؟ نہیں بچائی سکنا۔ عدیل مغل صاحب بیٹھے ہوئے، انہاں اے مکی ملنے واسطے آئے، سٹی نے لوک سن، جیڑے متاثرین منگلا والے، انہاں جی ریڈ فاؤنڈیشن سکول نا بہت زیادہ رش ہے، جیڑا کہ مین روڈ پر آئی جا، جس کی وجہ تو اساں کی ایکسیڈنٹ بھی اتھا بچے نا ہویا، لہذا اس نا کوئی حل کیتا جائے۔ جتنے دوست سارے بیٹھے ہوئے، پلازہ مالکان جنہاں دی زمیناں، میں بھی انہاں زمیناں وچ شامل ہاں، لیکن ایک چیز میں کلیئر کری اوڑاں کہ صادق آباد نا ایک رستہ تے ایک میرا رستہ ہے، بورڈ آف گورننگ نے اجلاس وچ منظور شدہ، جیڑا بن خیری بھی منظور ہے تے دو رستے یہ بھی منظور ہے۔ مطلب عارف صاحب کی یا جیڑا پریس کانفرنس کیتی ہے جس پارٹی، انہاں کی اس چیز کا شک ہوگا کہ ہو سکتا فرد وائس چیئرمین صاحب کو ذاتی طور پر بینیفٹ ہے۔ یہ کلیئر کری اوڑاں کہ مگی اس چیز نا کوئی نہیں سی، میں قانونی طور پر آپ کور سا۔ رہ گئی گل انہاں دوستاں نی، غفار صاحب انگلینڈ بیٹھے ہوئے، اوورسیز بھائی، جنہاں یہ بلڈنگاں بنائیاں، پیسے اتھے انویسٹ کیتے، انہاں میں انگلینڈ گیا، اتھے بھی رابطہ مارنا کیتا، میرے کول اپلیکیشناں بھی موجود ہیں۔ انہاں آخیا جی اساں کی برائے مہربانی اس طریقے نال کوئی رستہ دتا جائے، اساں سارے ایفرٹ کیتی۔ یہ تقریباً 1.5 سال اساں کی لگا یہ رستہ منظور کرانے واسطے۔ اور ایویں نہیں منظور ہوئی گیا کہ محکمہ اٹھی تے آیا تو جناب روڈ سروس بنائی ہوئی ہے نا۔ اس نے جو پراپر بورڈ آف گورننگ نے اجلاس وچ گیا پروجیکٹ، اتھوں منظور شدہ، اس نے ممبر جڑے ہیں، وہ چار ایم ایل اے حضرات ہیں، جس نے چوہدری صادق صاحب بھی تھے، قاسم مجید صاحب بھی تھے، یاسر صاحب بھی تھے تے ارشد صاحب بھی تھے۔ یہ تے چار تے ہوئی گئے عوام نے نمائندگان، جنہاں بہی تے اپنے اجلاس وچ اس نی منظوری دتی ہے۔ یہ کوئی اے بھی تے نہیں اساں چکی تے جناب آ گیا کہ بنائی، اس وچ فرد واحد قاسم صاحب نال تے کوئی معاملہ ہے ہی نہیں سی نا۔ معاملہ اتھا جڑے لوک نیو سٹی نے وچ رہنے والے نے، انہاں نی حفاظت نا، انہاں نے معاملات نا۔ جس ٹائم اے ٹاؤن نا نقشہ بنتا ہے، جیوں جیوں وقت گزرنا، وقت نے میپ یا نقشہ جڑا وہ ریوائز کیتے جانے حالات نے مطابق۔ کس بندے کی یہ پتا سی کہ ہاسپٹل جڑا ہے نیو سٹی چ آسی؟ اج تساں نا تھانہ نیو سٹی چ، تساں نی ہاسپٹل جڑا ٹی ایچ کیو ہاسپٹل، وہ جناب اتھا سٹی چ، پارک سٹی چ۔ یہ جڑے ریڈ فاؤنڈیشن سکول ہے، وہ اتھا ہے مین روڈ پر۔ جڑا اگے مدرسہ، اس نے بھی سٹوڈنٹ پڑھنے نے۔ انہاں ساریاں چیزاں واسطے ٹریفک نا رش ودسی۔ ڈے بائی ڈے جڑا جو جو آبادی ہوسی، رش ودسی۔ یہ جڑی مین روڈ ہے، اگر اس نے پر بندہ ٹریول کرسی، کل ایکسیڈنٹ ہونے کا کوئی خطرہ نہیں ہے۔ تساں لوگ ہو، باشعور ہو، صحافی ہو، میں آنا کہ تساں حقیقت پر لکھو کہ اگر اس نے کسی فرد واحد کی فائدہ ہے تو اس بارے چ بھی لکھو، کھل کے لکھو۔ لیکن اگر عوام کی اس نا فائدہ تو پھر اس نے بارے چ بھی جناب تساں نا کم بننا کہ اس نے حق چ لکھو کہ یار اس نا فائدہ ڈائریکٹ عوام کی پہنچی رہیا۔ جتھے رہ گئی گل نیو سٹی نی، بہت سارے لوگ یہ گل آخنے جی نیو سٹی، نیو سٹی۔ میں عارف صاحب کو پوچھنا کہ جس دن یہ نیو سٹی بنتی ہے، اس 1 روپے نا یا 1 انچ نا مکی یہ چلا کم دسی اوڑو، جڑا تساں جناب سو موٹو جس طرح آخیا جی سروس روڈ بند کرو تے چیف جسٹس صاحب سو موٹو کی نن جناب دا اس طرح کچھ کرن، یہ بلڈنگاں بند پئیاں۔ تساں دا کم شروع ہونا چوہدری عبدالمجید صاحب تو، تے انہاں نے بیٹے پر اچھی ختم ہوئی جانا۔ او یار، تساں کی انہاں نال مخالفت ہے، اس مخالفت کی سائیڈ پر رکھو۔ عوام کی اس نے کی تیل دین لگے ہو؟ تساں کی ذاتی مخالفت ہے، تساں کوئی زمین نا تنازعہ، کوئی سیاسی طور پر مخالفت ہے، اس کی سائیڈ پر رکھو۔ جڑا عوام ہے بینیفٹ وچ کم ہے، خدا را اس نے پر اس طرح اپنی سیاست اچھی جانا چمکاؤ۔ اتھا اچھی تساں پریس کانفرنس کیتی، مکی ایک کم دسی اوڑو جڑا تساں اج دیہاڑے تے سٹی چ جناب کرایا ہوا یا سٹی واسطے ایفرٹ کیتی ہے، بلڈنگاں ساریاں بند پئیاں سن۔ تساں اج دیہاڑے تے کسے ادارے کول گئے ہوئے ہو کہ جناب اے بلڈنگاں اوپن کرو، تساں اپنے آپ کی لکھنے ہو جی اینٹی منگلا ڈیم۔ میں جڑا نا اینٹی منگلا ڈیم، جڑا منگلا ڈیم تساں پہلے تاں لوکاں کی تساں ٹرکاں نی بتی مگر لائی رکھیا ہوئے، ڈیم بننا ہی نہیں چاہیے جی۔ ٹھیک ہے، معاوضے بھی اندر، پلاٹ بھی اندر، تے ڈیم نہیں بننا چاہیے۔ ماڑی نظر والے اس تحریک نے، میرے والد صاحب بھی نال سن انہاں نے۔ ٹھیک ہے، وہ جڑا تحریک شروع ہوئی ہے، اس تحریک وچ میرے والد صاحب بھی نال سن۔ لیکن میں یہ نہ آخنا کہ میرے والد صاحب غلط کیتا، لیکن میرے والد صاحب جڑا تکیا کہ انہاں نے مفاد ذاتی، اس تحریک تو علیحدہ بھی ہوئے۔ صرف اس وجہ تو، انہاں کرتوتاں دی وجہ تو۔ ٹھیک ہے، جڑی گل رہ گئی جنہاں نے آخنے ہو کہ اہلیت نہیں جی جتھا تک گل ہے، مصروف 4 سال رہے مسلم لیگ نون نے، آخنے کہ میں منشور کمیٹی نے چیئرمین رہیا۔ می یہ دسو کہ اس منشور کمیٹی نے چیئرمین نے حیثیت نال تساں چکسواری چ کہڑی جگہ کوئی اٹ لائی ہے یا کوئی بندہ کیتا یا کسا غریب بندے نے کیتی ہے؟ چلو سرکاری طور پر تساں کول عہدہ کوئی سی، کوئی پرائیویٹ طور پر کرائی ہے تو می دسی اوڑو۔ تساں نی قابلیت نی یہ حالت ہے کہ تساں نی پنیام گلی اے چیئرمین بنان لگے آں جڑا نااہل تے نالائق ہے۔ ٹھیک ہے؟ تساں کیا کیتا اپنے دور؟ 2 سال تساں پی ٹی آئی نی حکومت وچ رہے ہو، حال حال۔ میں تساں کی چیلنج کری تے آخنا، جڑا تساں بار بار آخنے کہ ٹی ایچ کیو ہاسپٹل سردار الیاس تنویر دئی گیا تے ظفر انور صاحب، میرے واسطے ظفر انور صاحب قومی نمائندے قابل احترام ہے۔ لیکن جتھا تک سیاسی طور پر انہاں نی اپنی تھنکنگ ہے، ماڑی ایک اپنی سوچ ہے۔ نہ او ماڑی سوچ کی چینج کری سکنا، نہ میں انہاں نی سوچ کی چینج کری سکنا۔ لیکن جتھا تک تعلق ہے، میں پبلک نی ایک پوسٹ پر بیٹھے ہاں، اگر میں غلط ہاں یا جھوٹا ہاں، تو میکی اس پوسٹ پر رہنے کا کوئی حق نہیں ہے۔ میں عارف صاحب کی چیلنج کرتا ہوں کہ اگر الیاس تنویر اعلان کری تے گیا ہووے، اس نی ایک جلسے نی کوئی میٹنگ، کیونکہ پبلک نی جڑی سرکاری طور پر کوئی میٹنگ ہونی ہے، اس نے منٹس جاری کیتے جانے۔ کوئی تقرری، ایک دسی ہوئی جڑی تساں ٹی ایچ کیو ہاسپٹل دے حوالے نال کیتی ہے، میں جناب آپ چیلنج کرتا ہوں، میں میونسپل کمیٹی دے چیئرمین درستی کر دیں۔ لیکن میرے کو مطلب ہے کہ جیسا میں شکریہ ادا کرنا انوار الحق صاحب نا، جڑے انوار الحق صاحب اتھا آئے، قاسم صاحب فون کیتا، اساں ساری ٹیم بیٹھے ساں۔ انہاں آخیا جی انوار الحق صاحب جلسہ رکھنا چاہنے۔ میں آخیا جی پھر مڑ رکھنا، انوار الحق صاحب کو پوچھو کہ سر کیا سمجھے۔ انہاں آخیا جی دیر گل ہوئی، گیو اینڈ ٹیک۔ میں آخیا جی بالکل گیو اینڈ ٹیک ہے۔ جس دن انوار الحق صاحب، ایک کل لوگ گواہ، جس دن انوار الحق صاحب نا اساں جلسہ کیتا، گندم نی کٹائی نے دن سرو، او جلسہ ہویا، انہاں آخیا جی پبلک ٹھیک ہونی چاہیے، میں آخیا جی اساں جانی تے پبلک جانی۔ جلسے نی مینجمنٹ ٹھیک ہونی چاہیے، اساں جی جلسے جانی تے اساں جانی۔ میں خرچہ کیتے آ اس جلسے نا۔ اور اس بنیاد پر کیتے آ کہ انوار الحق ٹی ایچ کیو ہاسپٹل جڑا، وہ اتھا اعلان کر کے جاسی۔ اور اعلان کروایا، 80 پوسٹاں نا ٹی ایچ کیو ہاسپٹل کے ادھر چکسواری چ آیا۔ اج تساں نے پیٹاں چ جڑے مروڑ اٹھن لگے، وہ ایویں نہیں اٹھن لگے، اس وجہ تو اٹھن لگے۔ باقی لوکاں کی ابہام ہے کہ جی ٹی ایچ کیو ہاسپٹل بند ہو گیا یا باقی معاملات ہو گیا، کوئی ایسی گل نہیں ہے۔ یا آزاد کشمیر نا ایک واحد علاقہ جس وچ دو ٹی ایچ کیو ہاسپٹل آئے۔ بجائے خوشی منانے نے، اساں جناب کدی قاسم صاحب کی ڈنڈا دتے آ، کدی دوئے کی ڈنڈا دتے آ جی، اے ہو گیا جی، برداشت پے گئی ہے جی، اے ہویا، او ہویا۔ او تساں برداشت مارے رہے لوکاں نال۔ کیڑا مفاد تساں لوکاں کی دتا ہے دیہاڑے تک دسو، تساں نال ٹرنے ہو کہ اساں جناب جڑا ڈیم رکھواساں، ڈیم تساں نہیں رکھوایا۔ میں اگر تساں نی جگہ ہونی ہے، میں انہاں نال گل کراں کہ بھائی جی اساں کی یونیورسٹی دیو، اساں کی سوئی گیس دیو، اساں کی ڈیول کیرج وے دیو، اساں کی او فیسلٹی دیو جڑے ڈی ایچ اے تے بحریہ لیول ہوندی ہے۔ تساں ایک تے میرا کم نہیں کیتا۔ تساں کئی جگہ انہاں کی ڈیمانڈ دتی، جڑا تساں پتہ لگی گیا کہ بھائی اساں ڈیم بنسی بنسی، پھر تساں کی انہاں نے معاملات طے کرنے چاہیے سن۔ تساں بجائے معاملات طے کرنے دے لوکاں کی آخیا نہیں یار، تو ہی جو ہمارے پیچھے تے میں اگے آخیا پیچھے پیچھے۔ اساں کولوں یہ کم نہیں ہونا۔ رہی گئی قابلیت تے نالائقی نی گل، عارف صاحب گل یہ ہے کہ میکی ووٹ دتا میونسپل کمیٹی نے لوکاں، 11 وارڈ نے میونسپل کمیٹی نے، وارڈاں نے۔ میں جناب انہاں لوکاں کی آخساں کہ وہ جواب دینے نا، یہ حق جڑا تساں میکی آخیا نا نالائق ہے، یہ وہ لوک جواب دیسن کہ انہاں نا میئر لائق ہے یا نالائق ہے۔ تساں کی کوئی حق نہیں۔ میں تساں کو نہ ووٹ گھندے آ، نہ تساں کو کوئی باقی چیز گھندی ہے۔ اس طرح فیصلہ عوام نا۔ اج عوام کی ہے کہ نہیں چیئرمین صاحب، تساں سوٹ نہ کرنے اس سیٹا پر۔ تساں نے چیئرمین کیا کیتا؟ ایچ ڈی او صاحب جڑے آخنے جی نالائق ہے، اوپینین ذاتی حیثیت نال اٹیک بھی ہے ایک قسم نا۔ تساں نے چیئرمین صاحب آئے جناب، سرکاری گلی کی گڈی کسے بندے تکی ہے؟ اج دن تک میرے کونسلر آزاد علاقے کوئی سرکاری فنڈ کی کونسلر دسی ہے، کسے بندے کی کوئی کمیشن دتا ہوا ہے، کسے بندے کی جناب 1% بھی کوئی دسی ہوا کہ جناب کدرا کھانے پینے نا بل کدرا پاس کیتا ہوا ہے بلدیہ چوں، کیونکہ پیسہ لوکاں نال لوکاں پر خرچ ہونا چاہیے۔ اور رہی گل سائیڈ پر اپنے کولوں پیسے لائے کیوں؟ اساں اے نہ آخنے کہ اساں بہت بڑا تیر ماریا جڑا اساں کولوں لائے، اساں کی لوکاں ووٹ دے تے بھیجا کہ بھائی اساں نے کم کاج کرے۔ تساں مکی دسو، تساں عوام واسطے کیا کیتا؟ تساں نی پارٹی 2 سال حکومت چ رہی، انہاں کیا کیتا؟ تساں بجائے اس چیز نا جواب دینے نے، تساں الٹا جناب اساں سروس روڈ منظور کیتے، سروس روڈ نے مگر ہوئی گئے۔ ٹی ایچ کیو آیا، ٹی ایچ کیو نے مگر ہوئی گئے۔ اور تساں کی اتنی قابلیت نہیں ہے کہ چکسواری دا مین روڈ ہے، 2 سال پی ٹی آئی حکومت رہی ہے، کیوں نہیں شروع کرایا؟ اسے سرکار کو عارف صاحب سو گزری اپنے آپ جانے۔ گلی نہیں او بنائی سکے۔ قابلیت تے میں مکی تساں کولوں پچھنی چاہیے، تساں نی کیا قابلیت ہے؟ تساں تو بہت بڑے، میں تے تساں مقابلے ان پڑھ ہی گیا، تساں مقابلے میں سیاسی آدمی آئی ہاں، میں کاروباری آدمی ہاں، لیکن مکی مجبوراً سیاست کرنی پئی ہے، تو میں اس وقت چیلنج کرنا تساں کی کہ تساں یہ چیز آکھیا جناب، پریس کانفرنس کرن لگے ہو، کس نے بارے؟ می یہ دسو، تساں سپریم کورٹ نال دسن لگے ہو، اے جڑے مین سکول چکسواری دی روڈ پر، کیا اے سپریم کورٹ کو اپروڈ ہے؟ سپریم کورٹ دا یہ آخنی ہے کہ سکول جڑے سرکاری طور پر یا پرائیویٹ سکول ہیں، انہاں کی سائیڈ پر ہونا چاہیے، انہاں نال پارکنگ ہونی چاہیے، انہاں نال گراؤنڈ ہونا چاہیے۔ کہڑا سکول اتنا اس میرٹ پر پورا اترنا؟ کوئی سکول نہیں پورا اترنا۔ اتھا تساں سوموٹو کوئی نہیں کیتا۔ شیشے دے سامنے تقریراں کرنیاں بہت آسان ہے، لیکن عملی طور پر کم کرنا بہت مشکل کم ہے۔ اس نے واسطے رات بھی کھٹنی پینی ہے تے دیہاڑی لوکاں نے کم بھی کرنے پینے، فون بھی آن رکھنے ہونے۔ مزدور سویرے اٹھنے تے جی تے میپر لوک کرنے، راتی اچھنے 9 بجے تے سویرے اچھی تے جناب اچھی صحیح رہنے۔ اتھا کوئی نہیں ہے، جڑے چکسواری دے لوک جڑے پاگل بننے سے، او بنی گئے۔ ہن اے پاگل نہیں بننے، ہن اے بھی سیانے ہوئے ہوئے۔ اے پچھنے، چکسواری ٹرانسفارمر سڑیا، ٹھیک ہے، عابد صاحب پوسٹ چاڑھی کے جناب، جناب میرے صحابی، میرے بھائی میرے سامنے بیٹھے، انہاں پوسٹ چاڑھی کے جناب بلدیہ نی ٹرالی کدھر گئی ہے جی؟ نہیں لبھی سکی۔ ٹھیک ہے، میں صبح آیا پہلے، میں تمہیں یہ بھی دسی ہونا، میرے نال کم ہونا، جڑے تساں رکھوالے نال کم ہونا جانا۔ میں صبح 8 بجے آیا، میرے تو پہلے بجلی والے اوپر لگے سن، ٹرانسفارمر کھولے سے لگے۔ میں انہاں کو پوچھا، میں دسو کیا ایشو ہے؟ انہاں جی کوائل سڑی ہے۔ میں آکھیا طریقہ کار ایس ڈی او صاحب کی فون کیتا، انہاں سر گل یہ ہے کہ جی کوائل اساں ہن کھولی تے کھڑے ہاں، اس کی کم از کم ایک دن لگی رہسی۔ میں اس طرح طریقہ ہوندا جی، ٹو فیز کری چلانے ہیں، کوائل تیار کرائی ہوندے ہیں، دوسرے دن صبح کھولساں 4 گھنٹے، 5 گھنٹے کوائل بائی ہوسی۔ میں آ جی ٹھیک ہے، کہ گل اس وجہ تو کر لگے ہیں کہ تساں نہیں اساں کو پوچھو، فون کرو۔ میں بحیثیت شہری، تساں بھی حق بننا کہ تساں صحافی بعد وچ، شہری پہلے۔ تساں پہلے اساں کو متعلقہ کونسل کو پوچھو، متعلقہ چیئرمین کو پوچھو، تساں حق ہے۔ تساں میونسپل کمیٹی نی کمیونٹی نا حصہ ہو، تساں کو حق بننا کہ تساں اساں کو سوال کرو کہ بھائی یہ کم نہ، اساں اگر تساں کی جواب نہ صحیح دینے، تساں نے معاملات نہ کرنے، پھر تساں فیس بک پر لاؤ، تساں نا رائٹ ہے، جس طرح مرضی ہے۔ اساں اس چیز نا کوئی انکار نہیں کرنا، اور اساں فیس بھی کر سکتے ہیں، کوئی مسئلہ نہیں۔ اور اساں اس طرح اساں نی کارکردگی مزید بہتر ہے۔ مڑی یو سی کے حوالے نال میں اج بھی عارف صاحب کی آنا کہ تساں ایک کراؤ سروے، 40% جڑے پلاٹ ہیں، وہ اس ویلے جناب خریدار بیٹھے ہیں انہاں پر، الاٹی کوئی نہیں بیٹھے ہیں، متاثرین کوئی نہیں بیٹھے ہیں۔ افراز صاحب، میں اس گلا نا اتفاق کرساں جی، کیا جڑا متاثرین منگلا ڈیم ہے، اس نے اپنے رائٹس نہیں دئی ہونے خریدار کی؟ میرا سوال ہے جی، شفٹ کر نہیں سکنے ہو؟ نو کر سکنے۔ پھر تساں کس طرح آنے ہو کہ ہاؤسنگ سوسائٹی ہے؟ تساں کی پابندی لانی چاہیے سی کہ بھائی ایک الاٹی جڑا دوسرے الاٹی کی بیچی سکنا۔ بالکل، 100%۔ دوئے بندے کی باہر نہیں بیچی سکنا۔ ماڑے حساب ہے کہ جڑا بندہ سٹی چ رہ گیا، جس پلاٹ خریدیا، اس نے تے جڑا بندہ بیٹھیا صادق آباد، اس نے بھائی جی 1% بھی فرق نہیں ہے۔ کوئی فرق نہیں۔ کوئی فیسلٹی اس کی لبنی چاہیے، کوئی فیسلٹی اس کی لبنی چاہیے۔ تساں کیڑی گل کرنے، تساں تے اعداد و شمار نہیں پتا۔ جے تے تساں سٹی پھرے ہوئے ہو، تے تساں پتا ہوئے اتھے لوکاں نے مسائل کیا ہے۔ میں فون ہے کہ تساں کی شیئر کرساں۔ میں سال پورا ہوئی گیا انہاں پوائنٹس پر محکمے نال فائٹ کرنا کہ یہ اساں دیاں بنیادی پرابلمز سٹی نے اندر، وہ میں شیئر کرساں، تساں چیک کری گئے، لیٹر بھی گیا، اگر کسی بندے چیک کرنا تو میں ملک کمشنر صاحب نال اس دن ہمارے اس بارے میٹنگ ہوئی، جس نے انہوں نے جڑے کھمبے لگے، انہاں نے جڑے اوپر کراس چڑھے، وہ لکڑی نے۔ ٹھیک ہے، انہاں کی لوہے چ کنورٹ کیتا جائے، کیونکہ یہ سب صحیح آئے سو بنے ہو، صحیح گل ہے۔ خاص کسے وہ ہوئی گیا، سیوریج کے مسائل ہیں، باقی چھوٹے موٹے اتنے مسائل ہیں، پر جڑے کہ سڑکاں نے، سڑکاں بیٹھی ہیں، سڑکاں پیچ ورک ہے، وہ لانے سن کنکریٹ بانے سن۔ میں میٹنگ وچ گیا، میں آخیا جی اجا تو بعد اساں کنکریٹ نہیں بوانی۔ اساں اگر اسفالٹ نا پیچ ہے تو اسفالٹ ہی لگنا چاہیے۔ اور اس محکمے اس چیز کی ایڈمٹ کیتا اور انشاءاللہ جڑے پیچ ورک ہوسی وہ اسفالٹ ہی ہوسی۔ اساں کولوں تے جتنا ہوئی سکیا اساں سٹی دے بارے کم کیتا، ہوئی سکنا اساں نہ کری سکے ویاہ ہونا۔ لیکن اج یہ تساں کی چیلنج کرنے ہیں کہ تساں برائے مہربانی لوگوں کی گمراہ نہ کرو۔ تساں کی ذاتی طور پر ماڑے نال کوئی پرابلم ہے، ماڑے رستے نال پرابلم ہے، تو ماڑا ٹھکانہ ڈڈیال میرج ہال بحیثیت ذاتی۔ تساں آؤ ماڑے نال ڈبیٹ کرو۔ میں سمجھنا کہ تساں نا طریقہ کار یہ ہونا چاہیے سی کہ تساں گرین بیلٹ نا اتنا شوق ہے، پودے لانے نا اتنا شوق ہے، تساں اچھو آ دسو آ کہ یار تساں سروس روڈ منظور کرائی ہے، اس نے دو پاسے درخت لائے، اس کی گرین بیلٹ وچ رکھے تھوڑا بہت۔ بہتر ڈیبیٹ کرو، اساں نال، اساں کی دسو، اساں نی رہنمائی کرو۔ بجائے تساں رہنمائی کرنے نے، تساں اساں کی سپریم کورٹ نا جناب دیتا کہ سپریم کورٹ کول جاساں جی، سو موٹو ایکشن ہونا چاہیے جی۔ اتھا بڑے چور پے گئے، اے ہو گیا، ہو گیا، قاسم مجید قبضہ کر لیا، میں کر لیا، کہڑے بندے اساں نے قبضہ کیتا؟ تساں کی نیو سٹی دے لوکاں نے مسائل نہیں پتہ۔ تساں کس طریقے نال ایک عوام نی نمائندگی کری سکنے ہو جب تساں کی مسائل ہی نہیں پتا؟ تساں شیشے دے سامنے کھڑی تے تقریر کرنا بڑا اوکھا کم ہے، لیکن عوام وچ رہی، عوام نے کم کرانا بہت اوکھا کم ہے۔ اے مین روڈ جیڑی بنتی ہے، یہی عارف صاحب راتی 12 بجے، 1 بجے جناب اس روڈا پر گزرنے سن، جس ٹائم روڈ بننی سی۔ یہ ہمارے کونسلر، یہ جڑے بلدیہ نے ملازمین نے، انہاں پہرا دیتا۔ لیکن انہاں جڑا بھی اخباراں وچ خبر دتی، انہاں یہ آخیا جی کرپشن ہی ہو گئی۔ وہ کرپشن ہوئی گئی ہے، ادارے پورے سپریم کورٹ کیوں جانے یار؟ الا جاؤ سپریم کورٹ، جڑا تساں کرپشن دی سنیا لگی۔ میں کدے بھی برملا یہ چیز آخنا کہ تساں کی قاسم مجید پر کرپشن نا شک ہے یا تساں کول ثبوت ہے، تساں قاسم صاحب کے خلاف جاؤ، کورٹ وچ کیس کرو، میکی تساں کورٹ وچ تک لیکن انہاں کی پروٹیکشن دین لگے ہیں۔ لیکن جس وقت تک تساں ثابت نہ کری سکنے، اس وقت تک تساں آخنے نال بڑا کوئی نہیں ہے۔ میں تساں کو سوال کرنا کہ تساں اپنی کارکردگی دسو۔ جے تساں بہت شوق ہے کہ تساں سروس روڈ بند کرنے نا، تساں کی اتھا قانون یاد آئی گیا، 1250 جی مصروف اپنا مکان شروع کیتے آ، کہڑے قانون نے تحت شروع کیتے آ جی؟ اتھا کورٹ کیوں نہ سو موٹو ایکشن گھننا چاہیے یا نہیں گھننا چاہیے؟ یہ تساں فیصلہ جناب کر سکتے۔ یہ اس گلا پر جتھا تک تعلق ہے روڈ نا، اساں قانون کی ہاتھ وچ نہ گھنے، نہ باقی معاملات۔ ظاہری گل ہے، ہن انہاں ساریاں سنگیاں ساتھیاں، میکی آخی غفار صاحب انگلینڈ بیٹھے ہوئے، جڑے اوورسیز بھائی نسل بیٹھے ہوئے، وہ آنے جی اساں اتھا انویسٹمنٹ کیتی ہے، انہاں وہ غریب اچھنے اتھا انویسٹمنٹ کر رہے ہیں، تساں اتھے جناب کوئی نہ کوئی اس تنگ کرائی ہوندے ہو، وہ کس طرح غریب اچھنے اتھا پیسہ لان؟ اگر ایک پلازہ بننا، اس نے ایک دکاندار دکان بنا، می یہ دسو کہ اس دکاندار پر دو چار ملازم اور لوکل رکھنا یا نہیں رکھنا؟ وہ کس نے روزگار فراہم کری ہے، لوکل کمیونٹی کی کری ہے۔ تساں کی وہ چیز نظر نہیں آنی، تساں انہاں نے رستے بند کرو، کہ جڑے لوگ اتھے کاروبار پر لگے، انہاں نے کاروبار بند کرو۔ چھوڑو، بند کری تے ساڑے گھر لگے جلنے ہیں۔ پر اسی کیا ضرورت ہے؟ می یہ دسو جی ماواں بھیناں اساں دیاں رہنیاں، جڑے نوجوان اساں دے سٹی دے اندر رہسن، وہ کل شاپنگ کرنے واسطے بازار نہ رخ کرسن۔ جے انہاں کی کریانہ سٹور، سبزی دی دکان اتھا لوکل اس میں جگہ پر لگسی، وہ فائدہ مند ہے یا جڑی ماں بہن جی تے بازار وچ بیٹھی، وہ فائدہ مند ہے؟ یہ سوال ہیں جڑے انہاں کول کوئی جواب نہیں ہے۔ لہذا دو ٹوک الفاظ وچ واضح طور پر بحیثیت چیئرمین یہ گل آخنا کہ عارف صاحب اور میں محکمے کی، محکمہ مال کی، واپڈا کی، ایم ڈی ایچ اے کی یہ گل آخنا، جس دن تک یہ روڈ بند ہے، عارف صاحب نے گھراں نا کم بھی بند کرا سکتا۔ اگر تساں کم بند نہ کرایا، کل اساں سخت بھی کراساں، کم بھی کراساں۔ جے ایک بندے نے آخنا پر جناب جناب ایسا ہوئی گیا، روڈ بند ہوئی گیا، تو اساں تو ہی بہت سارے ہیں نا۔ پر محکمہ اساں کی گلہ شکوہ نہ کرسی۔ میں کمشنر صاحب نال میٹنگ ہوئی اس دن، بڑی اچھی میٹنگ رہی۔ کمشنر صاحب نال اس بار میں انہاں کی بھی اپیل کرنا، ڈی سی صاحب کی بھی کرنا تے اے سی صاحب کی بھی کرنا کہ کل تساں آخو کہ بحیثیت محکمہ کہ اساں نال بڑی زیادتی ہوئی ہے۔ اگر کل تک کم بند نہ ہویا انہاں نے گھراں نا، جس طرح تک سروس روڈ نا فیصلہ ہونا، اساں سارے بندے بند کرساں رستہ۔ انہاں نے بھی کم بند کرو، اساں بھی بند کرو۔ اس تو بعد بہتر فیصلہ ہوسی کہ کیا ہونا تے کیا نہیں ہونا۔ یہ کدے نہیں ہوئی سکنا کہ ایک پاسے ایک ریاست وچ قانون ہور تے دوسرے پاسے قانون ہور، غریب واسطے قانون ہور تے امیر واسطے قانون ہور۔ یہ ہو ہی نہیں سکنا۔ ہن وہ دور نہیں رہیا کہ تساں واسطے قانون ڈفرنٹ ڈفرنٹ قانون چلسی۔ جتھا تک گل ایم ڈی ایچ اے نے رقبے نی، ایک انچ کوئی بندہ دسا کسا بندے قبضہ کیتا؟ انہاں لوکاں نے تھڑے اگے آئے اس، انہاں کی آپو ریکویسٹ کیتی کہ یار تھڑے توڑی اپنی اپنی حدود وچ جوڑ کے، کسا بندے نہیں آخیا۔ اساں سارے میٹنگ کیتی، انہاں جی بالکل رائٹ ہے، تساں اساں کرنے لگے۔ کدھر لے کے جانا سا اتنی بڑی جیڑی انویسٹمنٹ لوکاں نے کروڑاں نے اپنے حساب نال ہوئی، انہاں کدھر لے کے جا؟ جے اوورسیز بیٹھے انہاں کی اساں کیا جواب دیساں کہ اساں کیا کیتا تساں واسطے، کیا نہ کری سکے؟ لہذا بحیثیت پارٹی تساں نی اگر سیاست نہیں چمکنی تاں اساں قصور کوئی نہیں۔ اتھا اچھو فیلڈ وچ کم کرو اساں نال۔ جے تساں ساتھ رہیا تے اساں تساں نال ٹرساں، فیصلہ 5 سالاں بعد عوام کری ہوسی کہ بھائی جی تساں پہلے کم کیتے یا نہیں کیتے۔ وہ ایک علیحدہ ایشو ہے۔ جے ذاتیات پر ہو تاں وی میں بیٹھے ہاں کہ چھو معاہدہ گل کرو کہ بھائی تہاڈا ذاتی حقوق ہے یا باقی معاملات ہیں۔ صرف ایک ماڑے رستے کی سامنے رکھی، تساں انہاں غریباں ساریاں کی تیل دیو۔ میں ایہہ گل آخنا، تساں ماڑا رستہ بند کرو، می ساہ آیا، میں کھلائی گیساں، لیکن انہاں غریباں کی سروس روڈ ضرور ہے۔ ٹھیک ہے نا؟ او ماڑے میں جانی تے تساں جانی۔ پولیساں وی، پولیساں وی، عطاری صاحب کل ذکر کیتا جی، پرچہ ہویا سی۔ انہاں نا انٹرویو میں سمجھی گیا۔ او پرچہ ماڑے ڈرائیور پر ہویا سی۔ یہی گل ہے عطاری صاحب، میں اتھے سامنے بھی تھا، ہن تساں تھوڑا پردے چ کم رکھیا۔ کیوں ہویا سی کہ بالا اکھاڑ گیا سی، لیکن اس وجہ تو پرچہ نہیں سی ہویا کہ تساں لمٹ چھوڑ کے تے باہر آئے، کہ اس چیز پر پرچہ ہویا سی۔ پھر اٹھ گیا۔ یہی گل ہے نا۔ اج بھی جس ٹائم محکمہ آیا، ہماری جڑی اگلا کارنر ہے، وہ کارنر کم از کم 1.5 فٹ باہر سی۔ ٹھیک ہے، لیکن میں کہنا ہے جی، تساں 1.5 فٹ باہر آئے تو کوئی نہیں چلی جاسی۔ میں نہ چلی نہ جاسی۔ میں سب تو پہلے دیوار پٹی ہے، اپنی دیوار 1.5 فٹ اندر کیتی ہے، اس تو بعد باقیاں کیا ہے، ہن تساں پٹو۔ اس نے کہڑا غلط کم ہے؟ لہذا میری اپیل ہے، تساں اگر میرے نال ذاتی طور پر ہے، میرا رستہ بند کرو، میں خوش۔ می ساہ آیا، میں کھلائی گیساں۔ جتھے تک انہاں عوام نال تعلق ہے، انہاں نال ہی سٹینڈ کرساں، انہاں نال ہی کھلساں، بھاویں تساں اساں سپریم کورٹ کرو تے بھاویں ٹرمپ کول کرو۔ او جانے واسطے رہی گئی کماں کاجاں نی، تساں کتے حق ہی کوئی کہ تساں ماڑے کولوں پچھو کہ کم کاج کیا کیتا نے۔ حق ہے میونسپل کمیٹی نی عوام نا، میونسپل کمیٹی نے کونسلراں نا۔ او جس ٹائم پچھن، راتی 24 گھنٹے حاضر انہاں واسطے، جان وی حاضر، چاہے کوئی پیپلز پارٹی نا، چاہے کوئی نون لیگ نا، چاہے کوپی ٹی آئی نا، او انسان پہلے یا پارٹی بعد وچ ہے۔ اس نے کوئی دو رائے والی گل کوئی۔ تساں نے تے اپنے آنے سارے کم میں کرنا، تساں تے فیوز اپنا سامنے نہ لوائی سکنے۔ کوئی راتی نہیں لوائی سکنے۔ جے ماڑے کول سچیاں کھانے ہو تو بڑی گلاں پچھو۔ تساں کی ٹرانسفارمر میں دینا۔ گھروں چاہیے۔ جے تساں جناب کرنا تے بڑا عوام وچ دیو۔ جڑا میں چیلنج کیتا ہسپتال دے بارے چ، میں بڑا تساں کی یہ گل چیلنج کرنا لگیا کہ عارف صاحب، یا تساں غلط ہو یا میں غلط ہوں۔ جڑا ہر جگہ ڈیفینڈ کرنا کہ ٹی ایچ کیو ہاسپٹل اساں نے ایفرٹ نہ لایا۔ تساں اپنا پیپر ورک شو کرو، میں اپنا پیپر ورک شو کرساں۔ اگر تساں کول پیپر ورک نہ ہویا، تساں سرے عام عوام کول معافی منگسو۔ اگر میرے کول نہ ہویا، میں ویسے ہی کہنا کہ اچھی بات ہے۔ یہ کوئی چیلنج نہیں، میں نہیں ہے۔ جتھا مرضی ہے، جس جگہ آخنے ہو، بہنے واسطے تیار ہے۔ یہ کہڑا کم ہویا جناب، یہ چیزاں عوام کی انگلاں ادھروں دتیاں، ادھروں دتیاں۔ جے کوئی کم ہویا، دسو، اس نے کوئی فائدہ ذاتی طور پر کسے بندے کی ہے؟ قاسم مجید صاحب نا کوئی اندر پلاٹ ہے یا کسے پارٹی نا کوئی اندر فائدہ تھیا؟ کوئی فائدہ نہیں۔ فائدہ کس کی؟ عوام کی، پچھلے والے بچیاں کی، جنریشن کی، فیملی۔ وہ گڈی غلطی ہے، پیچھے نظر مارو، اگر اس نے تو فیملی لیسی، پچھوں گڈی سپیڈ ہی جانی ہے، ایکسیڈنٹ ہوسی نہیں ہونا؟ اس نے واسطے سروس روڈ دتی گئی ہے۔ بلو ایریا اسلام آباد ہے، ڈیول کیرج وے ہے، نال سروس روڈ ہے، درخت لگے ہوئے، تساں جائز آکھیا کہ بھائی درخت لاؤ۔ بجائے اس پازیٹیو سوچ اپروچ رکھنے نے، تساں ایک نیگیٹو اپروچ رکھی جناب، تے تساں دویاں پر الزام لانے لگے نے، دویاں کی جناب تساں نیچا دسنے واسطے سیاسی طور پر یا باقی معاملات مفاد حاصل کرنے واسطے کرنے ہو۔ تے کوئی اس میں بڑا فائدے کی گل ہے، یہ سچی گل ہے۔ وہ تو تساں سارے لوگ سوشل میڈیا پر بیٹھے ہو، کل پرسوں بھی انہاں نی پوسٹ چڑھی ہے، اللہ نے حکم نال تساں بھی تکی کنا ہوسی کہ کتنے آپ لوکاں اس پر کمنٹس کیتے، کتنے آپ پازیٹیو ہیں تے کتنے آپ نیگیٹو ہیں۔ تو میں ظفر احمد صاحب کی آخساں ہی ہے کہ دوست ہوئے تو دشمن کی لوڑ بھی کوئی۔ ٹھیک ہے نا؟ ہاں، ووٹ بینک ٹھیک بنا سکتے ہو۔ میں اس طرح جناب تساں تمام دوست احباب نا جڑے آئے ہو ٹائم کڈی تے شکریہ ادا کرنا، میڈیا نے دوستاں نا شکریہ ادا کرنا۔ یوٹیوبر صاحب دو اساں نے موجود ہیں، چمکتے ستارے جناب، انہاں نا شکریہ ادا کرنا۔ جتنے دوست اتھے آئے، جس وقت تک یہ آخسن، جس ٹائم انہاں کی آیا کوئی صاحب تساں پیچھے ہٹی جاؤ، خود پیچھے ہٹی جاساں۔ جس ٹائم یہ آخسن، انہاں نال نال کندھے نال کندھا بنائی تے کھلتے ہیں اور کھلساں تے چلائی تے دساں کہ کسا معاملات ہونے تے کس طرح نہیں۔ والسلام۔ تو صاحب، ایک ماڑا سوال ہے کہ جڑے بیس سروس روڈ ہے، کتنے انچ؟ جناب سوال پوچھی سکنے ہو، جڑا سوال ہے۔ سر، اے جے سروس روڈ دا بیس کتنا انچ ہونا چاہیے؟ جی؟ سروس روڈ دا بیس کتنا انچ ہونا چاہیے؟ گل یہ ہے کہ میں وہ گل نہ کرنا، شبر صاحب نے سوال کیتا کہ جناب بیس کتنا ہونا چاہیے۔ یہ جڑا کانٹریکٹر ہے، اس نے کول پیپر ورک موجود ہوسی، میرے کول پیپر ورک موجود نہیں۔ ٹھیک ہے، میں ویسے ہی تساں آخاں 8 انچ ہے، 6 انچ ہے، 7 انچ ہے، اس طرح۔ وہ میں کڈھائی آساں اگلے ہفتے، وہ تساں نال بھی شیئر کری ہوساں۔ مکی یاد نہیں رہی، میں کانٹریکٹر کی بلائی کے نا، یہ سوال اس نا بننا، وہ جواب دے سکنا۔ بڑی مہربانی۔ اساں نا کم اتھا تک ہے۔ ہاں، اساں کی دسنا، میرے کول کوئی آلہ نہیں ہے کہ میں چیک کراں کہ بھائی جی یہ کوالٹی بہتر ہے یا اوکے ہے۔ میں صرف پہرا دے سکنا۔ جس ٹائم تساں عموماً لکھنے ہو کہ اس سڑکاں نے معاملے چ کرپشن ہوئی، لیکن میری سوچ جڑی ہے اس نے برعکس ہے۔ جیڑا طریقہ کار گورنمنٹ حکومت نا دینے والا کانٹریکٹ جس ٹائم ہونا، بولی ہونی ہے انٹرنیٹ، ٹھیک ہے، اس نے بلو کاسٹ بولی دتی جانی ہے، نیٹ پر ایسا پروسیجر ہے۔ یہ فالٹ ہے بیسیکلی گورنمنٹ نی لیول۔ ایک بندہ 1000 روپے کا کم ہے، وہ آنا جی میں 100%، 10% تھلے ایسا، اس نے اس کا مطلب 100 روپیہ تو اڈی گیا 1000 روپے چ۔ دوآ بندہ بولی دینا جی میں 20% تھلے بلو جاساں، وہ 200 اڈی گیا۔ جس ٹائم تریا بندہ بولی دینا ہونا جی میں 30% تھلے جاساں، جیڑا کہ جانے 30% تک، اساں نے کم 40% تک بلو ہوئی گئے۔ ٹھیک ہے، ہاسپٹل نی تقریر میرے تساں نے سامنے ہے کہ میں ٹھیکیدار صاحب کی آیا، تساں بلو گئے ہو تو تساں اپنے فائدے واسطے گئے ہو۔ اساں کی نہ کل آخیا کہ بھائی جی میں بلو گئے ہاں یا یہ گئے ہاں، میں اج بھی وہی گل آخنا کہ یہ جڑی معاملات ہیں، یہ گورنمنٹ نے، میری گورنمنٹ کو بھی اپیل ہے کہ اس سسٹم کی بہتر کیتا جائے۔ کہ انوار الحق صاحب نے بولی لائی ہے ای ٹینڈرنگ، اس نے جو بلو کاسٹ جانے، بلو کاسٹ پر اپلائی کرنے، جس طرح ریٹ ساڑے کو گھٹ ہونا، اس کی ٹھیکہ دیتا جائے۔ اس نے ٹھیکیدار کیا کرنا کہ وہ ٹھیکیدار اپنی بچت کرنے واسطے وہ جناب اس نے کوئی نیم سیم یا ہتھ اوپر کرنا۔ اس لیے کسی لیڈر نا یا کسی مقامی بندے نا کوئی کم نہیں ہے کہ وہ 2% منگنا یا 4% منگنا۔ یہ بیسیکلی ٹوٹلی کنٹریکٹر نے سرا پر ہے کہ وہ بلو گیا ہونا، اس کی کاسٹ اپنی پوری کرنے واسطے وہ یہ کم کرنا۔ بڑی مہربانی، جزاک اللہ۔ کوئی سوال؟ اس کی چوڑائی کتنی ہے اور جتنی، جیڑے بالے لگے ساں ایم ڈی ایچ اے نے، اس تو بعد جگہ چھڑائی نہیں گئی، تے پارکنگ کتھا ہوسی ہے، روڈ جیڑا بنی ہوئی ہے؟ جیڑی طارق صاحب اس وقت روڈ بنتی ہے، یہ اس طریقے نال بنتی ہے کہ اس کو گڈی اگر کھلتی جائے تو دوسری گڈی کراس کرے۔ کتنی چوڑائی اس کی؟ ٹھیک ہے، وہ 12 فٹ ہے، وہ آرام نال تساں گڈی جیڑی ہے وہ کراس ہو جائے۔ ٹھیک ہے، کچھ چیزاں، ایک سوال انہاں ہور کیتا کہ یہ شعبہ، اے جی نادیہ تو گورنمنٹ آپس وچ سوال کیتا۔ پہلی گل ہے کہ مسعود یہ نہیں پتا کہ جیڑی میونسپل کمیٹی یا کارپوریشن ہونی ہے، اس نے ایک شعبہ اسٹیٹ ہونا۔ ٹھیک ہے، وہ شعبہ اسٹیٹ نا کم ہے کہ وہ چیزوں کی تقسیم کرنا۔ اساں کول شعبہ اسٹیٹ ہے ہی نہیں شروع تو، جس نے کہ میں تجویز بھیجی ہوئی ہے، لیکن منظوری اجے تک نہیں ہوئی سکی۔ اساں کول ایک ٹیکس انسپکٹر تجاوزات ہے، جیڑا کہ بازار نے اندر تھوڑا بہت فعال ہے، کہ کوئی بندہ بہت زیادہ باہر آئی ہے تو اس کی اپنی نال ہی کرنا۔ یہ تو مسعود کی پتہ ہونا چاہیے، اتنے عرصے تو سیاست کری رہے ہیں، پتہ ہونا چاہیے کہ بھائی اساں کس طرح آخاں کہ اساں کی چیز ہی نہیں، تو اساں کیا آخیا کہ اساں تساں آخنا بھائی جی یہ کم کری سکتے۔ اس کے باوجود اس انسپکٹر کی اساں یوٹیلائز کرنے ہیں، جتنا کدھر ضرورت ہونی ہے اساں اس کی استعمال کرنے ہیں۔ خیر ایشو آئی ہے، سروس روڈ بننے کے بعد بھی یہ چیز نہیں سی۔ اس میں میں خود ہے کہ قاسم صاحب نال گل بھی کیتی سی کہ ریڈ فاؤنڈیشن والے نے جیڑی بلڈنگ بنی ہے، انہاں نال گل ہوئی تو انہاں آخیا جی نا کہ آخو کہ کم از کم 10 فٹ جگہ جیڑی ہے اس نے چھوڑا۔ صحیح ہے۔ اس طرح کچھ پلازے ایسے بنے ہیں جنہاں بالکل جگہ تھوڑی چھوڑی ہے۔ یہ پارلی سائیڈ تے کافی جیڑی جگہ چھٹی ہے، یہ 10 فٹ ہے نہیں۔ انہاں نا جیڑا ایشو بنسی، اس نا کیا حل نکلسی؟ سروس روڈ تو چلو بنی جاسی، اس نے تے پھر یہ جیڑے پلازے جنہاں لوکاں نہیں چھوڑی ہے جگہ، اس نے واسطے جیڑا نا۔ عابد صاحب، یہ جیڑا کوشچن ہے تساں نا، یہ ہے، یہ خالی سٹی واسطے اپلائی نہیں کرنا۔ یہ تساں نا چکسواری بازار بھی کرنا، اتھے بھی یہ امپلیمنٹ ہونا چاہیے۔ جس ٹائم ایک بلڈنگ بننی ہے نا، اس نا ایک طریقہ کار ہونا۔ میں کیونکہ تھوڑا بہت سٹڈی بھی کیتا اس بارے، اس نے کچھ بائی لاز ہونے کہ کتنی سٹوری بنسی۔ عموماً فائر بریگیڈ نا بھی رولا جا رہا۔ جس ٹائم نقشہ اپروو کیتا جا رہا، اس نقشے چ فائر ایگزٹ بھی رکھی جانی ہے، اس نے واش روم بھی رکھیاں جانیاں عوام کی سہولت واسطے۔ دروازے جیڑے وہ سیپریٹ رکھے جانے کہ اگ لگنے کی صورت وچ یہ دروازہ ایگزٹ ہوسی۔ ٹھیک ہے، تساں نے بازار وچ پلازہ ایسا تھیا جس نے لوازمات پورے، سوائے سوبت پلازے تو منڈی والے، اج منڈی والے منڈی بند کری رہے تو تساں کو گڈی کھڑانے جگہ کوئی نہیں۔ یہ خالی اتھا امپلیمنٹ نہیں ہونا، یہ پورے میونسپل کمیٹی کا، پورے آزاد کشمیر کا یہ ایشو ہے۔ اس لیے واسطے قانون لانا کوئی نہیں ہے۔ پھر بھی ریڈ فاؤنڈیشن والے جس ٹائم انہاں نے سوال ہے، ریڈ فاؤنڈیشن نے متعلق ہے۔ میں خود گیا ریڈ فاؤنڈیشن والے کول جس ٹائم کم شروع ہویا، کیونکہ انہاں نے رستے نہیں، بارہا بار ایک ایک سفارش انہاں کرائی ہے، احسن محمود صاحب جیڑے نیو چیئرمین انہاں نے ذریعے، کیونکہ انہاں نا انہاں نال لنک ہے۔ وہ آئے، میں انہاں کول بھی ریکویسٹ کیتی کہ تساں اپنی پارکنگ جیڑی ہے وہ اندر چھوڑنی ہے۔ جیڑی گل تساں کیتی، انہاں مکی اگوں یہ جواب دتا کہ چیئرمین صاحب، جس ٹائم سروس روڈ بنسی، اساں کم از کم اپنا گیٹ رکھساں تے اساں پارکنگ اپنی اندر شفٹ کرساں۔ وہ حضرت بیٹھے انیشل سٹیج پر، جس ٹائم مسجد بنتی ہے، اساں گئے ہاں، حضرت کی آخیا کہ اتھا ایشو اے سی، کل اتھا لوکاں جمعہ پڑھنا، اجتماع ہوسی۔ ٹھیک ہے، اج بھی انہاں کی آخنے کہ تساں اگر سراؤنڈنگ کی جگہ لبھنی ہے تو اپنی پارکنگ سیپریٹ بناؤ۔ تساں کی ضرورت عوام نی بہتری واسطے کہ پارکنگ بننی چاہیے، کیونکہ اساں نے ایکسیڈنٹ ودھسن۔ باقی روز بروز آبادی چ اضافہ ہونا، اس اضافے نے تحت ہر بندے نے حق بننا، جتنے پلازہ مالکاں ماڑی انہاں اگے بھی ریکویسٹ کی ہے کہ جتنا ممکن ہوئی سکے تسی اگر کوئی پچھا مرلہ لبنی ہے، 2 مرلے لبنی ہے، او جناب تساں اپنی پارکنگ واسطے ضرور مختص کرو، اپنی واش روم رکھو، باقی معاملات کرو۔ یہ ایک شعبہ اسٹیٹ نا ایک سبجیکٹ ہے پورا، جس نے پر ہر بندے کی عمل، جڑا بھی پلازہ بنانے والا اس کی عمل کرنا چاہیے۔ اساں کروڑاں روپیے لائی ہونے آں پلازہ بنانے پر، لیکن جس ٹائم بارشی پانی نے کم وچ سڑکاں بنائی ہوتی۔ جیڑا سر کو کسی آخر کہ منسٹر بڑی کرپشن کری گیا۔ پانی ہے کہ کوئی چیز دسدی ہے؟ ماڑے کول انگلینڈ دیاں مثالاں موجود ہیں، جتھے جتھے پانی لگنا سڑک اکھڑی جانی ہے۔ ٹھیک ہے، یہ اساں حق بننا۔ بحریہ اتھے سسٹم نہیں سی، کوئی جڑا پانی ہے اس پر ڈرینیج کی جگہ ڈکٹ بنانے، پانی ڈرین چ جانے۔ بلکہ اج کل نواں کنسپٹ ڈیولپ ہویا کہ تساں بور کراؤ، بارشی پانی جتنا بھی ہے، کیونکہ زیر زمین جڑا پانی ہے وہ ڈے بائی ڈے اس کی سطح نیچے جائی رہی ہے۔ اس کی بلند کرنے واسطے ایک نواں سسٹم اج کل مارکیٹ دے آیا کہ تساں جناب ایک بور کراؤ، اس بور کی ریفریش کرنے واسطے تساں اپنا بارشی پانی پلازے نا، مکاناں نا مسئلہ ہے۔ اچھا سر، میرا ایک سوال ہے، تفصیل تو ساری بیان کری ہوئی ہے۔ چیز، بنیادی چیز ہے، یہ جھگڑا چلی پیا گرین بیلٹ اور سروس روڈ۔ اچھا، کاغذی کارروائی چ یہ گرین بیلٹ ہے یا سروس روڈ ہے؟ اساں جس ٹائم محکمے کی اپلیکیشن دتی ہے، ٹھیک ہے، یہ تقریباً میں پہلے دسیا کہ 1.5 سال کا پروسیجر لگا سا، ٹھیک ہے۔ یہ بورڈ آف گورننگ اجلاس وچ گیا۔ اگر کوئی یہ جی پرابلم تھی سی یا گرین بیلٹ یا سپریم کورٹ نا کوئی یہ جا ایشو تھیا سی، نہ ہی اساں کی دسیا گیا۔ عموماً جس ٹائم نقشہ بننا نا، 3D تیار ہونا یا میپ بننا، اس نے جو پودے لانا ایک الگ گل ہے کہ تساں نقشے چ پودے لائی ہونے ہو، پودے لانے نال گرین بیلٹ نہیں ہونا۔ گرین بیلٹ وہ ہونا کہ جڑا پراپر طور پر جس نا نوٹیفکیشن ہویا ہوا ہے کہ بھائی جی یہ گرین بیلٹ ہے، اس کی تساں ٹچ نو کری سکنے۔ ویسے انہاں اگر نقشے چ بوٹے دئی ہونے تو وہ کوئی ضمانت ہے ہی نہیں نا۔ لفظ گرین بیلٹ نہیں ہے نقشے وچ۔ میرے حساب نال گرین بیلٹ نہیں ہے، کیونکہ میری انفارمیشن کے مطابق گرین بیلٹ نا کدھر ابھی پیپر ورک ہی موجود نہیں ہے، بس وہی ہے کہ بوٹے لگے تو گرین بیلٹ قرار ہوئی۔ ٹھیک ہے، اچھا، یہ جگہ خالی چھوڑی گئی ہے۔ جی۔ کئی سالاں تو۔ جی۔ بلکہ نال اتھے مشکل وہ جڑے کوئی قلعے وغیرہ، مطلب انہیں پتہ نہیں کیا پلر رکھنے، وہ بھی لائے گئے۔ یہ اس نے کیا کوک کیوں لائی گیا سر؟ جس ٹائم پہلے پلر لگے نا، جڑا انیشل سٹیج پر اساں اس نے محکمے نے ایک میٹنگ ہوئی، محکمے والا آخیا کہ جس حدود وچ اساں نے پلر لگے نا، اساں اتھے پلیٹاں پائی تے اس کی کرساں بند۔ کیوں جی عدیل صاحب، یہ گل ہوئی؟ یہ گل، یہ گل ہے۔ سٹی نے لوگ بیٹھے ہیں، وہ دسی لگا۔ ٹھیک ہے، اساں سارے سنگی یہ گئے، میرے کول غفار صاحب انگلینڈ بیٹھے ہیں، وہ گئے، انہاں کی انگلینڈ بھی اپروچ کیتا کہ یار، یہ تو اساں نال بڑی زیادتی ہے، اساں زمیناں بھی دتیاں سسرال، اہلیان سسرال والے، کیونکہ زیادہ زمیناں اہلیان سسرال نے، بلکہ یہی ساریاں میرا گل ہے اہلیان سسرال۔ ہاں، انہاں آخیا جی، یہ تو بڑی زیادتی ہے کہ ایک تو اساں کولوں جگہ گھنیاں گئیاں، دوا ہن پلیٹاں لائی اگر بند کری ہوساں، اساں اپنیاں زمیناں کتھوں جاساں؟ یہ تو بہت بڑی زیادتی ہے۔ میں اج اساں محکمے نال اس بارے چ میٹنگ کرنی، اساں گیسٹ ہاؤس وچ میٹنگ ہوئی۔ تین چار میٹنگ، ایکسین صاحب آئے، باقی انہاں نا عملہ آیا، اساں انہاں کی آخیا کہ برائے مہربانی تساں پلیٹاں نہ لاؤ، اس نے نال جڑے لوگ سائیڈاں پر وہ کتھوں جاسن؟ انہاں واسطے بڑیاں پرابلمز ہن، کچھ لوگ باہر بیٹھے نے سنے اوورسیز بھائی، وہ نہیں اتھے اچھی سکنے، انہاں اتھے انویسٹمنٹ کیتی، انہاں واسطے پرابلم ہوسی۔ کرنے ہو، کرنے ہو، اساں نے اجلاس ہونے رہے، اساں نیاں میٹنگ ہونیاں رہیاں، اساں انہاں کی آخیا جی تساں ایک مہربانی کرو، ہے کہ میں اساں کی اگر تساں سروس روڈ پرووائیڈ کری ہو، ٹھیک ہے، اے ایک تاں باؤنڈری ہوئی جاسی سٹی نے روڈ نی تے پرائیویٹ رقبے آنی، جس کی کوئی بندہ تجاوزات نہیں فیوچر وچ کری سکنا۔ ٹھیک ہے، تے نالے لوکاں نا جڑا مسئلہ وہ حل ہوئی جاسی، لوگ کھلائی گڈی شاپنگ کری سکسن، باقی معاملات کری سکسن۔ اس چیز پر اساں ایگری ہوئے ہاں۔ پہلا جڑا انیشل سٹیج سی، ہوئی سی کہ جناب، اس تو بعد سروس روڈ تو بعد جڑی نالی، دیوار ہے، اس نے پر جس طرح تساں اج کل جانے ہو، ڈی ایچ اے نے سامنے جی ٹی روڈ پر لوہے نے فینسنگ ہوئی ہے۔ اساں انہاں کی یہ آخیا سی کہ جے تساں پلیٹاں نہیں لانیاں، تساں سروس روڈ لئی اڑو، اساں سروس روڈ استعمال کرساں، تساں اتھا پلیٹاں لائی اڑو۔ تاکہ سٹی نی حدود بھی اپنی قائم قائم رہے، تو لوگ اس کی یوٹیلائز بھی کری سکن۔ نہیں، ہن دسو کہ اتھے برقیات ہے، سیوریج سسٹم ہے، نالیاں، ٹھیک ہے۔ اگر تساں یہ یوٹیلائز نہیں کری سکنا، پبلک عوام جڑی آنڈ گوانڈ ہے، عموماً ایک کوشچن ہونا کہ تساں یو استعمال نہ کری سکنے۔ جڑا تساں نا سیوریج ٹینک نیو سٹی نا بنتے آ، اس نے نالے نا پانی کدھر جانا؟ سر، ایک سوال، اے پھر لمبا کم سی، ایک سوال ہور ہے کہ چونکہ جگہ ایک خالی چھوڑی ہے، سڑک بھی نہیں سی، مطلب ایک کچی جگہ سی، ٹھیک ہے، اس کی پلر بھی لائے گئے، جبکہ سڑک، یہ جگہ چھوڑ کے پار سڑک ہے، درمیان جگہ خالی ہے۔ ہن جیہڑے لوکاں اتھے پلازے یا اپنی دکان یا مکان بنایا، تے انہاں کیا کوئی ایم ڈی اے چ درخواست دتی ہے، اساں مکان بنان لگے اتھے، اساں کی راستے نا کیا مسئلہ، کوئی ایسا کوئی پروف ہے تساں بندے نا؟ پہلی تو گل یہ ہے کہ جتنے بھی لوگ بیٹھے ہیں، انہاں رستیاں واسطے اپلیکیشن دتی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، لیکن محکمے اس کی ریجیکٹ کیتا کہ ڈائریکٹ ڈیول کیرج وے اساں تساں کی نہ دے سکنے۔ جیہڑے تے انیشل سٹیج پر دو ترے اپروو ہو گئے، ہو گئے، اس تو بعد لیگل رستہ جیہڑا سی، وہ پوانے سے نہ لکھ کے اساں دینے۔ ٹھیک ہے، جس نی وجہ تو اس نے متبادل نے طور پر اساں پر سروس روڈ والے پاسے گئے کہ انہاں لوکاں نا رائٹ ہے یار، انہاں کی رستہ دتا ہے۔ ٹھیک ہے۔ جی صاحب، دو واقعات ہوئی چکے ہیں کہ محلے نے اندر دکاناں سڑنے نی۔ جی ہاں۔ تے ٹھیک ہے کیا سر۔ عوام سڑکاں پر آئی سی تے فائر بریگیڈ نی گڈی آئی سی یا تساں نی طرفوں کوئی حکومتی جیلے تساں زعماء اور چیئرمین ہو تساں تے تساں نی طرفوں کوئی مہربانی ہوئی اس سواری پر؟ طارق صاحب، اس چیز نا جیہڑا ہے، اساں نی تحصیل ہے، ٹھیک ہے، کچھ چیزاں ہونیاں جیہڑیاں بیان تحصیل ہونیاں۔ اس جلسے نی جس نی جی ایچ کیو ہاسپٹل نا اعلان کری تے پی ایم صاحب گئے نا، اس جلسے 1122 نا اعلان بھی کری تے گئے سی۔ اس نے منٹس کڈھائی کے لے کے تقریر کرائی کے لے انہاں نے۔ اور میرے کول مواد بھی موجود ہے جس نے تساں آخیا کہ 11 تے 22 اساں کی دتا جائے۔ لیکن اس نے تو ہویا اس طرح کہ اسلام گڑھ، وہ بھی اساں نے دوست بھرا، انہاں احتجاج کیتا، انہاں کی 1122 نا دفتر دتا گیا۔ ایک تحصیل وچ انگلینڈ وچ بھی حاجی صاحب بیٹھے ہوئے نے، وہ آفتاب بھائی بیٹھے ہوئے نے، یہ سارے دسن کہ ایک تحصیل یا ایک ایریے وچ کوئی چار چار فائر بریگیڈ ڈفرنٹ جگہ نہیں دتے جانے۔ انہاں نی مینٹیننس بھی ہے، انہاں نے اخراجات بھی ہے، اور کون برداشت کرسی؟ پر ایک چیز ہور بھی تساں کی دساں کہ جیہڑے اساں نے لوک یہ سمجھنے نا کہ سارا کم فائر بریگیڈ نی گڈی کرنی ہے، یورپ والے جیہڑے کنٹریز ہیں یا انگلینڈ ہے، اس وچ کنسپٹ ڈفرنٹ ہے۔ 40% جیہڑا وہ اچھی تے وہ گڈی قابو پانی ہے، باقی انہاں تھلے لائن بچھائی ہونی ہے ہر ایریے چ۔ جس کی جیہڑا فائر فائٹر اچھنا، وہ اپنا ڈھکن پٹنا، اپنا پیپ اس نے نال اٹیچ کرنا، تو اس نے پانی سایا جانا۔ جتھے بھی حادثات ہوئے، کوئی انکوائری کسے بندے کیتی ہے کہ شارٹ سرکٹ کی وجہ تو؟ وہ شارٹ سرکٹ کیسے ہونا کہ جیہڑی تساں وائر استعمال کرنے ہو، بازار چوں سستی قیمت استعمال کری ہوندے ہو، اس کی وجہ تو شارٹ سرکٹ ہونا۔ کسے جگہ پر جیہڑے فائر سہانے والے ہیں، وہ کسے جگہ انسٹال کیتے گئے، نہیں انسٹال کیتے گئے۔ اس نیاں بنیادی وجوہات، اساں خود بھی بحیثیت ایک کمیونٹی، بحیثیت ایک تاجر اس نے پر اندازہ قابو پائی سکنے ہیں، لیکن یہ سب نالوں بڑی غفلت میں سمجھنا کہ اساں نی اپنی ہے۔ اساں خود انہاں چیزاں پر توجہ نہ دینے، حکومت تو بعد ہی کرسی۔ میں کدے بھی ایک چیز دو جگہ ڈویژن کدے بھی نہ بنا۔ اگر اسلام گڑھ والے کی 1122 دتا تو وہ اساں نہیں ہے۔ اساں ایک مطالبہ ضرور کری سکنے ہیں کہ اگر ایک گڈی ہے تو اس کی دو چ کنورٹ کیتا جائے۔ ہن اتھا 1122 ہور ہویا، اتھا 1122 ہور ہویا، ایک تحصیل وچ دو چیزاں ماڑے حساب ہے جے اوکھا کم ہوسی، انہاں نی یوٹیلائز کرنے والا کم مشکل ہے۔ پورے آزاد کشمیر نی کسے تحصیل نی دو ہسپتال نی تے دو جیسا کرا بنا مسئلہ۔ نہیں، چوہدری صاحب، ایک ہور، ایک سوال ہور ہے اس نال۔ 2000 غالباً 13 وچ جیہڑا اساں کی اتھے دو پوسٹاں دتیاں گئیاں فائر مین نی۔ جی ہاں۔ او ساڑے کول موجود ہے، تساں کول ہوسن۔ جی، جی۔ لیکن ساڑے کول گڈی کوئی نہیں، ساڑے کول مثلاً انسٹرومنٹ کوئی نہیں، باقی آلات کوئی نہیں، تے فائر مین ساڑے کول موجود ہیں۔ بالکل جناب، ایک فائر مین موجود ہے، نہ ہی اس کی انیشل سٹیج پر کوئی ٹریننگ دتی گئی ہے، نہ ہی اس کی پتہ کہ میں کیا کرنا تے نہ ہی وہ ہتھاں نال لا کے سائیڈ کرنا۔ 10 سال ہوئی گئے اس کی نوکری کرنے۔ ڈبل ٹنگنے والا کم آ گیا تو میں اس کی بھیجی ہوئی اپنے ساتھ غریباں کی جتنا نہیں، لیکن اس کی 10 سال ہوئی گئے نوکری کرنے۔ دوآ سارے ٹرانسفارمر نی گل آئی ہے، اساں کی جیہڑا دسیا گیا سی کہ 200 کے وی نا جیہڑا ٹرانسفارمر ہے صرف یہ بازار واسطے۔ نہیں، اس نی گل ماڑے اشرف صاحب نال، کیونکہ میں یہ بھی پوسٹ لائی سی کہ ساڑے درجن بھر جیہڑا نا صدارتی امیدوار ہن، تے کسا بندے جیہڑا نا کوئی نوٹس نہیں کیندا۔ اس آیا جی کہ یہ جیہڑا 200 نا ٹرانسفارمر ہے، وہ ماڑے کول ریکارڈ ہی موجود ہے۔ اس آیا جی یہ بازارا واسطے آیا سی۔ ماڑا سوال یہ ہوئی سی کہ 200 نا اتھے 100 نا لگی سکنا سی، 100 نا سپیئر پیا سی اتھے بن بروٹیاں، تے 200 نا بازار نے، کیونکہ بازار نے درزیاں نا کاروبار سارے نا ٹھپ ہوئی جانا۔ ساڑا چلو پھر ہونا یو پی ایس ہے، نہیں کدی لائٹ بھی چلی جانی ہے، گاہک اچھنا نہیں اچھنا، لیکن درزی بیچارہ سویرے اچھسی تے سوٹ تاں ہی سیسی جے بجلی ہوسی۔ اس حوالے نال ہے کہ اے دسو کہ اے 200 نا بازارے واسطے ہے یا سارے علاقے واسطے؟ پہلی تے گل اے ہے کہ جتھے چار چار دیہاڑے بند رہنے سی، اولا تساں وی کونا بولے۔ چار تے اج اساں گھنٹیاں چار دیہاڑے سر، بہت پرانی گل ہوسی، میں 2003 دی گل کرنا۔ اچھی گل ہے، تساں اے جناب کوسچن کیتا، اساں جواب دینے لگے۔ پہلی تے گل ہے جی، میونسپل کمیٹی نی حدود وچ پہلی گل کلیئر کیتی ہے کہ کیا تاجر، کیا عام عوام، سب واسطے یہ فیسلٹی اویل ہے۔ جتھے ضرورت ہوسی، اتھے دیساں، فرسٹ پریارٹی نی بنیاد پر دیساں۔ ٹرانسفارمر لوکل بن بروٹیاں جناب نے ایریے چ لگے سی، ٹھیک ہے، ہن اتھوں پٹی تے میں ریلیف تاجراں کی دیاں تے گل نہیں۔ جیڑا کم ٹو فیز کری تے چلانے والا سی، او وقتی طور انہاں کی ریلیف دتا، دوسرے دن جناب کوائل مینج ہوئی، کوائل پئی۔ رہ گئی گل چکسواری بازار نی، جتنے اک تساں تاجر حضرات ماڑے نال تعاون کرنے ہو، تساں کی بھی پتہ، میکی بھی پتہ، ٹھیک ہے، لیکن میکی کوئی گلہ شکوہ نہیں، کیونکہ میں خود بھی ایک تاجر ہاں، ٹھیک ہے۔ پچھلے سال 200 کے وی نا ٹرانسفارمر نا اضافہ ہویا۔ جنوں تجویز بنائی تے پیسی دی ہے سسرال گلی نے سامنے جتھے پکوڑے والا ہونا سی، جتھے مسجد ہے، کہ 100 کے وی نا ٹرانسفارمر اتھے لایا جائے تاکہ سسرال گلی کی لادہ کری تے لوڈ اس طرح گھٹایا جائے تاکہ لوڈ ڈیوائڈ ہو جائے۔ لیکن یہ سرکاری کماں چ منظوری واسطے ٹائم لگنا۔ جیڑی گل تساں تیسری کیتی ہے، انشاءاللہ 2 ہفتیاں نے دوران، کل بھی ماڑی میٹنگ برکیات نال بھی ہوئی ہے، اتھا گئے اساں اے سی صاحب نال بھی، چیف صاحب نے، 2 ہفتے نے اندر اندر 100 کے وی نا ٹرانسفارمر ہور سسٹم بھی شامل کرن لگے ہاں، جیڑا لوکل آبادی کی جناب دیسی، تے 200 کے وی جیڑا ہے تاجراں واسطے مختص ہے۔ لیکن اس نے بھی شک کوئی نہیں کہ تاجر ہی لاسن۔ جتنا ضرورت پئی جائے تے دیساں انشاءاللہ۔ بازارے جیڑے ساڑھے ترے چار بڑے ٹرانسفارمر ہوئے 200 نے، اتھا 100 نال لگی نہیں سکنا۔ اگر 100 نال لگی، فوراً اٹھی جاسی۔ ہور جناب؟ اے جناب، میں تو شکریہ یہ کوئی مکان دا یار گڈی منگوانے۔ یہ تجویز ساری ٹھیک ہے، خود خود تے مکسی، 5 سال نہیں چاہیے تو خود خود تے مکسی، اجازت نہیں نسی تے جان دیسی۔ بلکہ زیادہ دتے گئے نے، تھوڑے نہیں۔ معاوضے کی نال دھمکی نہیں سن دینا، راہ بس۔ معاوضے ڈبل دتے نے۔